ڪڏهن شام، ڪڏهن سائينء تي سلام بيهي پڙهندا غلام هزار او يار مديني ۾. او ڪڏهن صبح ڪڏهن شام، ڪڏهن صبح ڪڏهن شام بيهي پڙهندا سلام اتي. بيهندا هوندا غلام هزار مديني ۾. ناز ڀلي ڪني ناز ڀلي تي، ناز ڀلي ڪني ناز ڀلي تي، اصحاب صفا واري ٿلهي تي، اصحاب صفا واري ٿلهي تي، ڀلا انهن جا ڀاڳ جيڪي ماڻن وڃي ماڳ وڏا خوش قسمت قربدار يار مديني ۾. منهنجي ڪريم جا ڪروڙين ڪرم آهن. اسان جو فقيرن جو ته الله اهو ڀاڳ کوليو آ. روز ڪو نه ڪو يار فون ڪندو آ ته سائين مان مديني وڃان ٿو پيو يا وري ڪو فون ڪندو آ ته سائين مان مديني مان موٽي آيو هان. ڪلهه ٽيون ڏينهن سائين ڪمڻ شاهه شيرازي دامت برڪاتهم العالي ٺٽي وارو اڄ صبح اچان پيو ته ڳالهه ڪئي سائين مديني مان ته موٽي آيو هان. پر فلاڻو حاجي علي اڪبر ميمڻ مديني واري سان صبح ملاقات ٿي توهان کي سلام پيو ڏي. ڏاڍي خوشي ٿي. جڏهن مديني جي رهڻ وارو توهان کي سلام ڏي ته ڇا ٿا سمجهو؟ منهنجا دوستو مديني واري گهوٽ جي غلامن سان پيار ڪرڻ وارو جانب جنهن کان پيار ڇنو آ. جانب جنهن کان پيار ڇنو آ، سڪل کجيء جو ٿڙ ڀي رنو آ. اها منبر اها جاء، اها موجود آهي جاء، ٿيندا عاشق باغ بهار يار مديني ۾. وڄڻ وارا ڏي خبر جيڏي مهل منبر رسول تي نظر پوندي آ. اهو تصور ڪر. ان تصور ۾ ئي ته ٻيڙو پار ٿيندو انشاء الله تعالي. ڪڪر ڇپر ٿي ڪن ٿا ڇانو. ڪڪر ڇپر ٿي ڪن ٿا ڇانو. پرينء جي روضي پاڪ مٿاهون. ڪڏهن ڇٽن جي آ ڇانو، او ڪڏهن ڇٽن جي آ ڇانو، هلي ٺاري ڏس هانء. ڪڏهن ڇٽن جي آ ڇانو، هلي ٺاري ڏس هانء. ٿيندا عاشق باغ بهار يا.